كسر هنستيا ده حنشكر كسر هذا أزبس كسر لا أخنا يخوني نفلتنا جن ما مرض سلال سعنا هنا ولا ما عليك نختول عمو بلعخن ناقا دحر ناقا مسينا دحري مسينا من تبيوت كنا جنيه كني لا هنا من ما مرض سلال سعنا هنا زحزنا لك مسينا هنا شرعة هذا عم خداسي في جوران تقدرنا شبر قرب فينا ننبر عالم قدولو زعلم زوار ضحال فقدي ايدل حساب تتعلي عالم قدولو عمي الليل ابن انت انامي هاوكم تبع الآن قدس جوريان مفاقمكم أنا أخونا شيء أمين أميني كوفي إني كل يوم أغلي كل يوم أغلي تمناني أنا شرعة ሰላም ጤና ይስጥልኝ በመላው የዓለም ዳርቻ ላይ ሆናችሁ ይህንን ድምጽ እየሰማችሁ የምትገኙ የሰው ልጆች በሙሉ እንግዲህ እነዚህ ድምጾች እንደሰማችኋቸው ራበኝ ምግብ ናፈቀኝ ነው እያለ ያሉት በጣም ያሳዝናል። በዚህ በ21ኛው ክፍለ ዘመን የሰው ልጅ ምግብ በልቶ የተረፈውን ምግብ ቆሻሻ ላይ በሚጥልበት ዘመን ከእነዚህ እናቶች አንደበት ራበኝ የሚል የሲቃ ድምጽ እንደመስማት ልብ የሚሰብር ነገር የለም። በዚህ ሁለት ቀን ውስጥ ሕፃጽ ላይ ያየን እየሰማን ያለነው ነገር እጅግ በጣም ልብ ይሰብራል። እባካችሁ ይህንን የሲቃ ድምጽ እየሰማችሁ የምትገኙ የእናትን እንባ የእናትን ስቃይ ማየት የማትፈልጉ ሁሉ ይህንን ቪዲዮ መርዳት ለሚችሉ ሰዎች ይደርስ ዘንድ ሁላችሁም ላይክ፣ ሼር፣ ዲዩትና ሪፖስት በማድረግ እንድትተባበሩ በምታምኑት አንድ አምላክ ስም እማጸናችኋለሁ። ከአንዲት ወላጅ እናት ራበኝ የሚል የሲቃ ድምጽ እንደመስማት አንጀት የሚበላ ልብ የሚሰብር ነገር የለም። በቃ ደዋይ በቃ ባ ደምሃቲቱ ወጋይ ክንደይ ዘይመፀ ተናሲ ነባይ ኩሉ ሰዚርክዮ ዋይ ትግራይ أشوف جات حسن لاي حتى زي اشتغل بلنزيا زي تقبل الزوال حف هذا سلام بلانس واحد نو سلام بلانس امين يا امسي روز حلقك لا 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 انا دو حيتها تجران ملبما ززر كبكلو كتكن السما ما يستي ما يتعلم زاك وينهم بر عصبيه بوشلاما ما أزبيدو أفتلا تلاما زمن ايزان الدور دمهاتيتو وقاي من يكنو زحزي أزجزان فين خن استبشار نيرو لا خن من شمو رك زهر برا استحد حزخن خن تريفن كأي من ميلي حد يخن اللي خن
خدمة سن يا هم لله بالعلن ما برا أخذ قصص نقبلس نسي أو سويت تبغى جنجز كذا زي زي لخني أخو كنت هالطاف في زيترين لخندان كنت هالطافنا 5 كيلو مكروني 5 لتر زيت زي لخن مسي شدا قاوز الجورو لخني يوم حدا حويني قدس لبهال أوجه من نور إثيوبياويان خيرخا مسا عرفت خوين لسوسو خيرخا أصحنا إلى ما يمليهم من مرقام خدمة إن الله يا الله زركب كله كتكن السماء تقرأ زمما جزاك وينهم بر عصبيه بوش الله